کلھا ٻیٹھا یار۔ دل ہی نہیں لڳدا پیا، کوئی دوست ہی نہیں آندا پیا یار۔ او السلام علیکم بلو بھائی۔ او وعلیکم السلام قریشی صاحب، کیا حال ہے؟ او بلو بھائی، ٹھیک ٹھاک۔ طبیعت ٹھیک ہے؟ زبردست، تساں سݨاؤ۔ اللہ پاک کا احسان۔ کی تھینے آ، رڄ رڄ پیندے آ، ساݙے دل دی دوا اے، ساکوں آندا مزہ اے۔ چلو ہک بیڑی پی گھندے ہیں۔ بیڑی ختم تھی ڳئی ہے۔ اے تاں بیڑی ختم تھی ڳئی ہے، میں چاچو خدو کول وینا، اوندے کول میں بیڑی گھن آنا۔ میں بابے کول ویندا، سوٹا لاوݨ دا چرس دا۔ بابا، میکوں ہک سوٹا تاں لوا چرس دا۔ کیا تیکوں سوٹا لواؤں؟ اے تیری بیڑی ختم تھی ڳئی ہے۔ میں، ہاں۔ کتھاں ڳئی ہے چرس؟ ختم تھی پئی ہے، تیݙے کول تاں پیسے کونی۔ اے اڳلی دفعہ توں خدو کول نہ گھن ڳیا؟ ہاں۔ اوندی چرس ہک نمبر دی ہئی۔ اوہو گھنا، میݙے کول تاں پیسے ہی کونی۔ میݙے کول پیسے بڑے نیں، لیکن میں مسات کول گھن آیا۔ اللہ مسات کوں رنگ لاوے ݙے کے۔ شادی کرݨا چاہندی ہے میݙے نال۔ اچھا، اتنے پیسے تیکوں ݙتے؟ مسات بڑے پیسے ݙیندی ہے۔ ونڄ گھنا۔ آ، جلوں نا، میں رستہ کہیں ݙٹھا ہویا۔ میں نہیں ویندا، میں تیری یار، میں تیکوں آہدا پیاں، میکوں گھن جل۔ میں سگریٹ دی رکھوالی کرینا، توں نہیں، توں سگریٹ رکھوالی نہ کر۔ میں بیٹھا ہی۔ پیوݨ واسطے تیرے واسطے لڳا میں نا۔ او ونڄو یار، میں خیال کرے، پولیس ودی ہے نال۔ میں تیرے واسطے خدو کول چرس گھنݨ ویندا۔ جلدی آویں، میں ٻیٹھا ݙیہدا کھڑاں تیکوں، آویں سہی۔ تھینے آ، چاچے پھدو کول ویندے آ، چاچا پھدو۔ کیا حال ہے چاچا پھدو؟ اوئے مرے، پھدو نہیں، خدو ناں ہے میݙا۔ او، ساکوں کیا پتہ رتوکی، جیڑھی تساں بیڑی ݙتی ہے نا، او ختم تھی ڳئی ہے۔ ایکوں کیا کو بھلے ٻیٹھے ہیں؟ اے میݙا سنگتی ہے، سنگتی۔ اے سنگتی ہے؟ اے میکوں چور لڳدا ہے۔ ہیں؟ ہاں۔ اوئے خدا آباد کری، کو ہولا ہتھ رکھ، شریف انسان ہے پیا، توں کو چور آہدا پیا۔ چاچا خدو، چچو، اپݨا شکلوں دا ڈاکو لڳدا ہے۔ اوئے۔ او جیڑھی پچھلی دفعہ بیڑی ݙتی ہاوے نا، او گندی بو ہئی اوندی، گݙاں دی بو آندی ہئی، ہک نمبر دی ݙیوائے، ہک نمبر دی۔ اوئے، میݙی چرس تاں پورے لیہ چ مشہور ہے۔ توں آہدا اوندے چ گݙاں دی بو آندی ہے۔ جیڑھا توں منشی بھی لئی ٻیٹھا نا، میکوں تاں اوں شک ہے اوندے اتے۔ ہݨ میکوں تیکوں ہݨ اٹھ دی گریبی والی چرس ݙیوݨی پوسی۔ چرس میکوں ݙیو، اے جی بہترین چرس ہووے کہ مہینے نہ مکے، پیسے بڑے نیں میݙے کول، پیسے بڑے نیں۔ میں آہدا ہݨ تاں توں اُڑسیں نہ، جیڑھی تیکوں چرس ݙیسوں اساں۔ بس، اٹھݨ والی ڳالھ نہ کرو، میݙی مسات بیوہ تھی ویسی۔ چاچا پھدو، میکوں چرس ݙیو، گݙی اسٹیشن تے پہنچݨ والی ہے۔ اوئے، پہلے تاں میݙا ہک ناں صحیح گھن۔ پھدو نہیں، میݙا ناں ہے خدو، اچھا، خدو۔ چاچا بدھو، بدھو۔ اوئے خدو، اچھا، خدو۔ خدو ہے۔ بس ہݨ گھن، اپݨا مطلب کڈھوا۔ چاچا خدو، میکوں چرس ݙیو۔ 500 روپیہ لڳسی، 500۔ 500؟ اڄ میݙے کول بڑے پیسے ہن۔ کڈھو وت پیسے، کڈھو۔ میں 5000 دی چرس گھندا، اے ݙے کے۔ کڈھو، کڈھو۔ اے ہک، اے ترائے۔ اے ݙو ہن۔ اے ݙو ہن۔ اے میں اتنا نشے اچ ٻیٹھا، میکوں ہر شے دا پتہ۔ اے 5000 پورا تھی ڳیا، میکوں مہینے دی کٹھی گھنوا ݙیو۔ اے 3000 تھی ڳئے، 3000 پیتی تے گھر مویا۔ بس کیکن اڳوں دیوار ݙتی کھڑی ہے، میں ولا پچھاں والا آیا۔ اے 3000 ہے، 2000 روپیہ ݙے تاں ملسی۔ او لوگ یتیماں کوں لٹیندے، توں نشئی کوں لٹیندے۔ ہاں، سارے دی پیسے گھن، میکوں چرس ݙے۔ میں مسات کول ہی ونڄݨے، اوندے کول گھن آیا ادھار۔ ڳݨا منشی، ڳݨا ایکوں۔ اچھا، گنتی کرنا؟ ہاں، گنتی کر ایکوں۔ ایکوں لا ݙے کے ٹوروں۔ ݙے چھوڑو، نشے کوں کیا پتہ کتنے ویسی کھڑے۔ اے بڑے پیسے ہن، کٹھی ݙیوے، کٹھی۔ پچھلی دفعہ والی کار نہ ݙیوے، بو آئی پئی۔ دو، ترے تے چار، پنج، چھ، ست، اٹھ۔ چوکھی دیر اے، صبر نہیں تھیندا۔ 10، 11۔ چاچا بدھو، منجی تساں کیجھاں بلئی ٻیٹھے وے؟ آ سئیں، آ پکڑ، اے گھن تے ونڄ۔ کھڑ میں اڄ کل حالات خراب ہن پئے۔ تے اے ٹھیک ہے، ٹھیک ہے۔ پولیس والے ساݙے پچھوں ودن۔ ونڄو، ونڄو۔ پہلے چیک کرݨ ݙیو میکوں، اوئے، منشی تے شک ہے۔ اوئے، اتھے ونڄ کے چیک کریں توں۔ منشی، اچھا، ٹھیک ہے، خدو صاحب، میکوں تہاݙے تے اعتبار ہے۔ تساں بس منشی دا خیال کیتا کرو، تہاݙے کم وچ خلل پیندے۔ اے اپݨے چکریں چ ودے۔ ٹھیک ہے چاچا خدو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ حافظ۔ چلو بھائی، اڄ تو چنڳا مال آ ڳیا۔ دیکھنا، دیکھنا، کتنا مال ہو گیا؟ 12000 روپیہ آئی تو میں آکھے 5000 پورا تھی ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، موجاں، موجاں۔ آج چل کے نا روٹی کھاتے ہیں پھر۔ روٹی کیوں جی؟ بکرا کھائیں گے جا کے، روٹی کس نے کھانی ہے؟ چلو، چلو۔ یہ نشیڑی لوگ ہوتے ہیں، انہیں کیا پتا؟ ہمارے مزے ہیں۔ بس، بس۔ اتنی دیر تھی ڳئی، آیا نہیں ہلے تک۔ میں ایکوں لٹݨے اڄ، ایندی جیڑھا چرس گھن ویساں، ایکوں خالی پنیاں رکھ کے او چا ویساں، ایکوں پتہ تاں لڳدا نہیں ہے۔ واہ بھائی واہ، اڄ تاں مسات نے رنگ لا ݙتے، مہینے دی کٹھی گھن، مہینے دی۔ اے آ ڳئے، گھن آئے چرس، میں اتنی دیر دا تیکوں ݙیہدا ٻیٹھا رہ ڳیا۔ اللہ دا بندہ، اڳوں پولیس کھڑی ہے، پولیس۔ تے قبرستان والی سائیڈ توں آوݨا ہی نا توں۔ نہیں، میں پولیس دے اتوں چڑھ ڳیا ہاں۔ ہاں، مرے اتوں کیویں؟ توں ݙے چرس، میکوں ݙکھا کیہو جہی گھن آئیں، خوشبو تاں سنگھݨ ݙے۔ ݙکھا خوشبو سنگھݨ۔ اوئے خوشبو تاں اعلیٰ ہے، میں یار فون آ ڳئے میکوں گھروں، میں تساں بݨاؤ، بݨاؤ، گھروں فون آ ڳئے، میں آندا پیاں، تساں ایکوں 5 منٹ بعد بݨائے، میں آندا پیاں۔ اچھا، اچھا، اچھا۔ آیا ہݨ۔ ہمسائے دے کندھاں نہیں ٹپݨیاں۔ بݨاؤ، او تاں آندا پئے۔ واہ، مسات اڄ تاں رنگ لا ݙتے۔ اے ڳیا چاچا خدو میکوں لا ڳئے۔ ہیں؟ اے تاں ݙو نمبر ہے۔ ݙیکھاں میں۔ اوئے، اے تاں خالی ہے۔ میکوں لڳدا ہے او میݙا جیڑھا یار ہے نا، میکوں چونا لا ڳئے۔